السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. دروس القاعدة النورانية. بسم الله الرحمن الرحيم. الدرس الرابع الحروف المتحركة. حركات: فتح، كسرة، ضمة. فتح، كسرة، ضمة. همزة: فتح، همزة كسرة، آي. همزة ضمة، أو. ها فتح، ها كسرة، هي. ها ضمه، هو. عين فتح، عين كسرة، عي. عين ضمة، عو. حا فتح، حا كسرة، حي. حا ضمة، حي. غين فتح، غين كسرة، غي. غين ضمة، غو. خا فتح، خا كسرة، خي. خا ضمة، خو. قاف فتح، قاف كسرة، قي. قاف ضمة، قو. كاف فتح، كاف كسرة، كاكي. كاف ضمة، كو. جيم فتح، جيم كسرة، جاجي. جيم ضمة، جو. شين فتح، شين كسرة، شاشي. شين ضمة، شو. يا فتح، يا كسرة، ياي. يا ضمة، يو. ضاد فتح، ضاد كسرة، ضي. ضاد ضمة، ضو. لام فتح، لام كسرة، لي. لام ضمة، لو. نون فتحنا، نون كسرة، ناني. نون ضمة، ناني، نو. را فتح، را كسرة، راري. را ضمة، رو. طا فتح، طا كسرة، طاطي. طا ضمة، طو. دال فتح، دال كسرة، دادي. دال ضمة، دو. تا فتح، تا كسرة، تاتي. تا ضمة، تو. صاد فتح، صاد كسرة، صي. صاد ضمة، صو. سين فتح، سين كسرة، ساسي. سين ضمة، سو. زا فتح، زا كسرة، زازي. زا ضمة، زو. ضا فتح، ضا كسرة، ضي. ضا ضمة، ضو. ذال فتح، ذال كسرة، ذي. ذال ضمة، ذو. ثا فتح، ثا كسرة، ثاثي. ثا ضمة، ثو.
fa fatah fa kisra fi fa dhammah fu fa fi fu waw fatah waw kisra vi waw dhammah vu wa wi wu ba fatah ba kisra bi ba dhammah bu ba bi bu mim fatah mim kisra ma mim dhammah mu ma mi mu. Wassalamualaikum warahmatullahi taala wabarakatuh.